السلام علیکم دوستو، اے تہاکوں لاسی گڈاں ݙکھیندا پیاں، جیڑھا کہ خاص طور تے ریڑھیاں تے جتا ویندا ہے۔ ایندے نال ٻہوں زیادہ کم گھدا ویندا ہے، ٻہوں قیمتی، تقریباً اے 1.5 لکھ دا ہے پیا۔ اے کم کرݨ دے ٻہوں ضرورت آندے۔ جتنا وزن ایندے اتے 20، 30 مݨ لݙ ݙیو، مسئلہ نہیں بݨدا کہیں قسمہ۔ اے اڄ کل جیڑھے فرشے وغیرہ آ ڳئے، انہیں کولوں اے کئی حصے بہتر ہے پیا اور ماحول دوست ہے پیا۔ کہیں قسم ایندی ٹینشن کائنی جو۔ ٻہوں قیمتی گڈاں ہے، تقریباً 1.5 لکھ ایندی قیمت ہوسی ایں ٹائم۔